میکوں سوکھ نہ ݙے، نہ رولے پا، نہ تاں درد بیچارے رل ویسن۔ تیݙے وصل دی چاندݨی ݙدھ رات اچ میݙی ہنج دے تارے رل ویسن۔ میݙیاں ݙسکیاں کھل وچ بدل ویسن، پرسوز نغارے رل ویسن۔ میݙا یار سحر تیݙے مونجھیں دے بے انت نظارے رل ویسن۔ المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا ہوسٹ، تہاݙا دوست اشفاق سحر۔ کیا حال ہن سڄݨو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہیوے؟ اساں نویں مہمان دے نال ہک دفعہ ولا پروگرام وچ حاضر تھی ڳئے۔ میں سارے دوستیں کوں ݙسیندا ڄلاں، ساݙے چینل کوں یوٹیوب تے ونڄ کے المنظور نیوز HD کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبا ݙیسو تاکہ آوݨ والیاں ساریاں ویڈیوز سب توں پہلے تہاکوں مل سڳن۔ پروگرام دے پاسے آندے ہیں۔ اڄ ساݙے نال فن اور فنکار وچ ݙو مہمان ہن۔ میݙے سڄے پاسوں شاعر ساݙے بھرا، سرائیکی دے ٻہوں خوبصورت شاعر اعجاز صابر صاحب تشریف فرما ہن۔ میں اعجاز صابر صاحب تہاکوں سٹوڈیو آوݨ تے ست بسم اللہ آہداں، ساݙے پروگرام فن اور فنکار دے مہمان بݨے ہو، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ بہت شکریہ۔ تے میݙے کھٻے پاسوں اے وی نوجوان لکھاری، بڑے خوبصورت لکھاری، تحت اللفظ وی اپݨی شاعری پڑھدن، ترنم نال وی اپݨی شاعری سݨویندن، ان محمد علی فاخر صاحب۔ تہاکوں وی میں سٹوڈیو آمد تے ست بسم اللہ آہداں سئیں، لنگھے ہو، ساݙا ماݨ ودھائے، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ تے دوستو، ساݙے چینل کوں جتھاں تساں ݙیہدے ہو، میں پہلے وی گزارش کیتی ہے، چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دے نشان کوں دبیسو تاکہ آوݨ والیاں جتنیاں ویڈیوز ہن یا ساݙے جتنے وی پروگرام ہن، سب توں پہلے تہاݙے کوں مل سڳن، تساں ݙیکھ سڳو۔ تہاݙیاں محبتاں ہن۔ باقی تساں ساݙے پروگرام کوں شیئر کریندے ہو، او وی تہاݙیاں محبتاں ہن۔ ٻہوں سارے دوست ساݙے پروگرام توں بعد ساکوں فون کر کے ݙسیندن جیڑھیاں ساݙیاں تھوڑیاں ٻہوں خامیاں ہوئین۔ میں انہیں سارے دوستیں دا دل دے نال احترام کرینداں، انہیں دی رائے دا اساں جتنا وی رائے ݙیندن، انہیں دی محبتیں دا اظہار ہے، ساݙے پروگرام کوں ݙیہدن، اے وی انہیں دیاں محبتاں ہن۔ اساں کوشش کریندے ہیں جو جیڑھیاں تھوڑیاں ٻہوں خامیاں ہوئین، او ساݙا آوݨ والے پروگرام وچ نہ ہوون۔ ہݨ میں تہاݙا ٹائم ضائع کیتے بغیر اڄ والے مہمانیں دے تعارف والے پاسے، توں پہلے ݙسا ݙتے سے تعارف، انہیں دی شعر و شاعری دے بارے وی پچھدے ہیں، انہیں دی شعر و شاعری وی سݨدے ہیں۔ سب توں پہلے میں اعجاز صابر صاحب تہاݙے کولوں اے پچھداں، تساں شاعری کݙݨ کیتی ہے، تہاکوں شاعری دا شوق کݙݨ لڳا؟ اساں سر تقریباً میں ستویں اٹھویں پڑھدے ہاسے، اوندے وچ جیڑھا ساکوں شاعری، اخباراں، کتاباں پڑھدے ہاسے، اوندے وچ جیڑھا ساکوں شاعری دا شوق پیدا تھی ڳئے۔ ماشاءاللہ۔ اچھا، تساں کݙݨ کولوں ولا اے اپݨی سرائیکی شاعری شروع کیتی؟ کوئی سن یاد ہے؟ 2001، 2 دے وچ جیڑھا، 3 دے وچ اساں شاعری شروع کیتی ہے، استادیں دے کولوں ڳئے ہو، مطلب اصلاح واسطے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ اچھا، اے ݙسو، پہلا مشاعرہ کݙاں پڑھیا تساں؟ تقریباً 2004، 5 وچ اساں پڑھیا ہئی مشاعرہ، اساں اپݨے وسیب جلول دے وچ اچھا مشاعرہ تھیا، شادی دا۔ اچھا، واہ، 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 واہ۔ اتھوں اساں شوق تھیا۔ پہلا مشاعرہ ہا پہلا تہاݙا؟ ساݙا مشاعرہ ہا سر۔ اچھا، ساݙے ناظرین کوں اڄ پروگرام دے منڈھ وچ پہلے پہلے تساں کیا سݨویندے ہو؟ پہلے پہلے ہک اساں ایویں قطعہ سݨیندے ہیں چا کہ ارشاد سئیں۔ نماز روزہ قرآن بھل ڳئے ہیں۔ واہ۔ قبر حشر دا دھیان بھل ڳئے ہیں۔ واہ واہ۔ ہوس دے ہول وچ اعجاز صابر، اساں تاں اڳلا جہان بھل اڳلا جہان بھل ڳئے ہیں۔ واہ واہ، خوبصورت سئیں، خوبصورت۔ ارشاد تھیوے کہ شبائی سئیں۔ اور میرا ݙوہڑا تہاکوں سݨیندا پیا کہ ہر پاسوں غم ہن غربت دے، ہر پاسوں چیخ پکاراں ہن۔ واہ واہ۔ ہر پاسوں غم ہن غربت دے، ہر پاسوں چیخ پکاراں ہن۔ چودھاروں خون خرابے ہن، واہ۔ چودھاروں درد دیاں ماراں ہن۔ واہ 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 واہ۔ ہے ہر کوئی افراتفری وچ، تھیاں ای بے چین ݙیہاڑاں ہن۔ ہائے ہائے۔ جیندا سیت اعجاز سلامت ہے، اوندے کیتے روز بہاراں ہن۔ واہ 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 واہ۔ اعجاز صابر بڑے خوبصورت انداز دے وچ پہلے اپݨا ہک رباعی سݨویندے پئے ہن، اوندے بعد ہک خوبصورت بند پیش کیتے نے۔ تے انہاں دے کولوں ولا وی مزید شاعری وی سݨسوں، انہاں دے کول سوال وی کریسوں۔ میں جیویں پہلے ݙسے، ساݙے مہمان ݙو ہن، ݙوہائیں کوں ٹائم ݙیوݨے اساں۔ اچھا، محمد علی فاخر صاحب، تساں شاعری کݙاں شروع کیتی ہے؟ سر، شاعر تاں ڄمندروں شاعر ہوندے۔ بالکل۔ تے ساکوں شوق تقریباً کوئی چھیویں ستویں کلاس پڑھدے ہاسے۔ اچھا۔ تے شاعری کرݨا اساں شروع۔ تساں مطلب اوں ویلے شاعری دیاں کتاباں یا جیڑھیاں کورساں دے وچ ہوندیاں نظماں، غزلاں، جی سر، او پڑھدے ہاوے، تہاکوں شوق ہائی؟ تے المنظور والے دا اخبار آندا ہئی، منصور واہ واہ۔ اوندے وچ ہک ادبی صفحہ ہوندا جیندے وچ غزلاں، ݙوہڑے۔ واہ واہ۔ تے وت اݙے تے ونڄ کے اخبار پہلے ݙیکھدے ہاسے۔ اچھا، واہ واہ، ماشاءاللہ۔ اوں ویلے دا مطلب ہے شوق ہا۔ انہاں دا ہک صفحہ ہوندا ہئی سرائیکی۔ ہاں، سرائیکی ادب، ہاں۔ ہن تے وت او شوق نال پڑھدے ہاسے۔ واہ واہ۔ جی ہاں۔ تہاݙا مطلب ہے المنظور ساݙا ہݨ چینل تاں اساں ہݨ جیڑھا اے چلائے، تہاݙیاں محبتاں ٻہوں پراݨیاں ہن۔ ٻہوں پراݨے ہن سئیں، بالکل ٻہوں پراݨے ہن۔ محبتاں سئیں تہاݙیاں۔ تے تساں ولا کݙاں پہلا مشاعرہ پڑھیا یا یاد ہے کوئی جیویں؟ جی ہاں، تقریباً 4-5 ہے، 2000۔ اچھا، 2004-5 وچ تساں مشاعرہ پڑھیا۔ او کیویں پہلا مشاعرہ پڑھدے ویلے کوئی ایویں جھجھک پریشانی تھیندی ہے؟ سر، پہلا مشاعرہ جو ہوندا، ظاہر ہے ٹینشن تاں ہوندی ہے۔ ٹینشن تاں ہوندی ہے، لیکن استاد دی سرپرستی دے نال ٹھیک تھی ڳیا۔ اتے سامعین یا جیڑھے حاضرین ہوندن، انہاں دی حوصلہ افزائی وی، داد وی ڈھیر سارا جیڑھا نا کم کر ویندی ہے۔ زیادہ تھی ڳئی ہے۔ تے تساں ساݙے اڄ ناظرین کوں پروگرام دے ایویں منڈھی چ اپݨی واری تے پہلے پہلے کیا سݨویندے پئے ہو؟ ݙوہڑا سݨیندے تہاکوں۔ ارشاد سئیں۔ اکھ اکھ توں لہو دیاں واساں ہن۔ واہ واہ۔ ہنج ہنج وی ݙکݨی پئے ڳئی ہے۔ واہ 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 واہ۔ اکھ اکھ توں لہو دیاں واساں ہن۔ واہ واہ۔ ہنج ہنج وی ݙکݨی پئے ڳئی ہے۔ ہے یاد وی ادھڑی سیپ وانگوں، تند تند وی ٹکݨی پئے ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ اور توڑے لکھ ارمان ہن دل دے وچ، بس سیند وی مکھݨی پئے ڳئی ہے۔ بسم اللہ پڑھ کے بس فاگر، توڑے زہر ای چکھݨی پئے ڳئی ہے۔ واہ واہ، خوبصورت بند پیش کیتے وے۔ ٻیا ارشاد سئیں۔ ایندے نال سئیں ٻیا ہک ݙوہڑا ہے۔ واہ۔ میݙی اکھ تے نیلم مونجھ دا ہے۔ واہ۔ اکھ مونجھ توں سرکی ہنج تاؤں ہے۔ واہ واہ۔ میݙی اکھ تے نیلم مونجھ دا ہے۔ اکھ مونجھ توں سرکی ہنج تاؤں ہے۔ واہ۔ تیݙی مونجھ تے سک جݙاں ہک تھئی ہے، آ اکھ دو لرکی ہنج تاؤں ہے۔ واہ۔ اور ول ݙیکھ متام مصیبت دا، واہ۔ روح ول نئیں مرکی ہنج تاؤں ہے۔ واہ۔ ایں ݙکھ اچ فاگر اکھ میݙی، مینہ وانگوں ٻرکی ہنج تاؤں ہے۔ واہ واہ، خوبصورت بند پیش کریندے پئے وے۔ محمد علی فاگر صاحب، تہاݙے کولوں وی ولا کجھ شاعری وی سݨسوں۔ اساں جیویں تعارف کرائے، تساں ترنم وچ وی کلام سݨیندے ہو، اساں او وی تہاݙے کولوں سݨدے ہیں۔ ترنم وچ کجھ تہاݙے کولوں سوال ہن جیڑھے اساں استاد شعراء کولوں وی کریندے ہیں، تہاݙے کولوں ماشاءاللہ نوجوان شاعر وی کریسوں۔ اچھا، تساں اعجاز صاحب، اے ݙسو، اے اساں سینئر شعراء دے انٹرویو کیتن، او وی تساں ݙٹھے ہوسن ضرور۔ اساتذہ جتنے وی ہن، انہیں میسج ݙتے، شاعری واسطے مطلب پریکٹس، مشاہدہ تے اپݨا اوندے نال مطالعہ ضروری ہے۔ تے تساں اپݨی شاعری کوں کتنا ٹائم ݙیندے ہو؟ اساں ایویں ٹائم ݙیندے تاں ہیں صاحب جیڑھے ہر روزی رزق دے کماوݨ دے نال نال شاعری وی۔ بالکل ایویں سر، اساں زیادہ تر ایہ اخبار چا کے۔ اچھا، اخبار دا مطالعہ وی کریندے ہو؟ مطالعہ کریندے رہے ویسے اساں۔ تے اپݨے اساتذہ کرام دیاں کتاباں وی پڑھدے ہو؟ سرائیکی شعراء یا اردو شعراء یا، کیونکہ ساݙے وسیب دے وچ کافی ٹیلنٹ ہے، اردو دے وی ٻہوں وݙے شعراء ہن، سرائیکی دے وی ٻہوں وݙے شاعر ہن۔ اچھا، تساں کیڑھی صنفی شاعری کریندے ہو جیڑھی تہاݙی ٻہوں پیاری صنف ہووے؟ اساں قطعہ، رباعی، غزل، واہ۔ ݙوہڑا، گیت۔ زیادہ کیا شے لکھدے ہو؟ زیادہ تر اساں غزل دے زیادہ تر۔ ماشاءاللہ۔ تہاݙے اساں گیت تاں سݨے ہن ٻہوں سارے، ساݙے مقامی گلوکار جیڑھے ایں تونسہ شریف دے گرد و نواح دے گلوکار ہن، انہیں کن سݨدے رہ ویندے ہیں۔ خاص کر رفیق خیالی صاحب کول اساں سݨدے ہیں، تہاݙے ٻہوں سارے گیت گاندن۔ اچھا، ہݨ تساں کیا کوئی غزل سݨویندے پئے ہو، کوئی بند سݨویندے ہو، کیا؟ غزل تاں سݨویندے پئے۔ ارشاد سئیں۔ الا جیہوڄے الا نئیں سڳدے۔ واہ واہ۔ بھوئیں دی بھا کوں ٻجھا نئیں سڳدے۔ واہ۔ او سر تے اتنا سوار تھی ڳئے۔ واہ۔ سوار سر توں لہا نئیں سڳدے۔ واہ واہ۔ اڳ بچاوݨ تاں اپݨی جا۔ واہ۔ ہݨ تاں سر کوں بچا نئیں سڳدے۔ اساں تاں سفریں دے سچ لکھیسوں۔ واہ۔ سچ کݙاہیں لکا نئیں سڳدے۔ واہ واہ۔ وسیب سارا ہے گھپ اندھارا۔ واہ۔ گھپ اندھارا ہٹا نہ سڳدے۔ واہ واہ۔ اور یار گندرا وی دود کر ڳئے۔ واہ۔ درد ہاں دے پچا نہ سڳدے۔ واہ۔ اعجاز دردیں دے دشت وچ ہیں، خوشی دا لحظہ منا نہ سڳدے۔ منا نہ سڳدے۔ واہ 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 واہ، خوبصورت غزل پیش کیتی وے۔ اچھا، تے تہاݙی کوئی ایویں عنقریب آوݨ والی کوئی تصنیف، کتاب؟ انشاءاللہ جلدی آویسی، مسودہ کتاب دی تیاری ہے؟ تیاری انشاءاللہ۔ تساں جلدی۔ ماشاءاللہ، تہاݙی بزم دے جتنے وی لوک ہن، محنت کریندے پن، بالکل۔ انہاں کتاباں وی آئیاں پن۔ کل وی ہک تہاݙی بزم دے شاعر دی کتاب دی تقریب رونمائی ہئی۔ اقبال حیدر صاحب دی۔ جی ہاں، تے ہݨ تساں کوئی ٻئی غزل دے کوئی شعر تھی ونڄن۔ جی ہاں، ٻئی تاں غزل سݨیندے ہیں کہ خاک و خاک اے منزل ساری۔ واہ۔ ٻہوں غمناک اے منزل ساری۔ کیرھے راہ تے پیر رکھیجے۔ واہ۔ خطرناک اے منزل ساری۔ واہ۔ کہیں منزل دی سدھ نہیں پوندی۔ واہ۔ چاک و چاک اے منزل ساری۔ واہ۔ اور ساہ تے موت دا پندھ ہے رلے۔ واہ واہ۔ ساہ تے موت دا پندھ ہے رلے۔ واہ۔ لیلے ٻاک اے منزل ساری۔ واہ واہ۔ آپ اعجاز وڳاڑ ݙتی سے، بھوئیں دی پاک اے منزل ساری۔ واہ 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 واہ، خوبصورت سئیں۔ اساں کجھ ایویں حال محمد علی فاگر صاحب نال کر گھندے ہیں، ولا تہاݙے پاسے آندے ہیں، تہاݙے کولوں مزید کلام وی سݨدے ہیں، تہاݙے نال حال وی لائی کریندے ہیں۔ اچھا، محمد علی فاگر صاحب، تہاکوں اساں تہاݙے تعارف وچ وی ݙسے، ساݙے کوئی ناظرین کوں تساں اپݨا کلام ترنم وچ ہݨ سݨا ݙیو آ تاں کجھ۔ جی سر، ترنم وچ سݨا ݙیندے۔ ارشاد سئیں، ارشاد۔ اکھ تے ہنج دی قطار ݙیہدا ہاں۔ واہ واہ، تیݙے واہ واہ۔ رستے دو یار ݙیہدا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ ݙیہدا ہاں تیݙے رستے دو یار ݙیہدا ہاں۔ اپݨے اندر جݙاں وی ݙیہدا ہاں میں، اپݨے اندر جݙاں وی ݙیہدا ہاں میں، کندھ کلہیپے دی تار ݙیہدا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ݙیہدا ہاں کندھ کلہیپے دی تار ݙیہدا ہاں۔ واہ واہ۔ نال زندگی دے جھیڑا نئیں میݙا، نال زندگی دے جھیڑا نئیں میݙا، پر تیݙے تے وار ݙیہدا۔ واہ واہ، واہ واہ واہ۔ ݙیہدا ہاں پر تیݙے تے وار ݙیہدا ہاں۔ اصل غزل شعر۔ واہ واہ، واہ واہ۔ ساری دنیا دے غم وسر وینداں، ساری دنیا دے غم وسر وینداں، جݙاں امڑی دا پیار۔ واہ واہ، واہ واہ، واہ۔ ݙیہدا ہاں جݙاں امڑی دا پیار ݙیہدا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ ہک دفعہ تاں میکوں نظر آ ونڄ، ہک دفعہ تاں میکوں نظر آ ونڄ، تیکوں پروردگار ݙیہدا ہاں۔ واہ واہ، واہ۔ ݙیہدا ہاں تیکوں پروردگار ݙیہدا ہاں۔ واہ واہ۔ تیݙے آوݨ دی آس تے فاخر، تیݙے آوݨ دی آس تے فاخر، اے حیاتی گزار۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ ݙیہدا ہاں اے حیاتی گزار ݙیہدا ہاں۔ اکھ تے ہنج دی قطار ݙیہدا ہاں، تیݙے رستے دو یار ݙیہدا ہاں۔ واہ واہ، واہ واہ، خوبصورت ترنم وچ پیش کریندے پئے ہن اپݨی غزل محمد علی فاخر صاحب۔ اچھا، ساݙے اعجاز صابر، تہاکوں ایں ساݙے المنظور نیوز چینل تے آ کے کیویں لڳے؟ ٻہوں زبردست۔ تساں ایندے بارے کیا آکھسو؟ المنظور نیوز چینل دے پروگرام تے پہلے وی ݙیہدے رہ ویندے ہو ساݙے۔ ٻہوں زبردست خوشی محسوس تھئی ہے، بے حد مشکور ہیں اساں۔ پروگرام فن اور فنکار دے حوالے نال خاص کر۔ اور منصور ملک صاحب دے کہ ساکوں ایں موقع ݙتے نے اور ٻہوں زبردست پروگرام چلݨے پئے، ٻہوں ہی اچھا پروگرام ویندا پئے انشاءاللہ۔ اے موقع ݙتے نے آوݨ دا۔ تہاݙی محبتاں ہن سئیں، تساں فن اور فنکار دے مہمان بݨیو۔ جی۔ کوئی رباعی، قطعہ، کوئی ݙوہڑا ایویں ویندے ویندے تھی ونڄے ہا۔ ہاں، آخر غریبی در بدر کیتی۔ واہ۔ نسے کوئی عید گھر کیتی۔ واہ واہ، واہ۔ ساکوں پردیس ونڄ رولی، ساݙا اوکھا حشر کیتی۔ واہ واہ، واہ واہ۔ محمد علی فاخر صاحب، تساں ایویں پروگرام ساݙے the time ہوندے تھوڑا، اساں مکیوے والے پاسے آ ڳئے ہیں۔ ساݙے ناظرین کوں تساں ویندے ویندے کیا سݨیسو مختصر؟ چھوٹی بار دی غزل ہے۔ ارشاد سئیں۔ او سݨا ݙیندے۔ سر غربت دا ڄال کھڑا ہے، ہتھ تغاری تھال کھڑا ہے۔ اپݨا اولا نال نئیں تھیندا، سر چھٹکے دے نال کھڑا ہے۔ واہ واہ۔ غربت پیر ٹکݨ نئیں ݙیندی، واہ۔ ݙکھ ہے بس بھائیوال کھڑا ہے۔ واہ۔ ڳل اچ لیر لویراں چولا۔ واہ واہ۔ ڳل اچ لیر لویراں چولا۔ واہ واہ۔ پندا کہیں دا لال کھڑا ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ کجھ کا اݙرݨ جوڳا تھئے تاں، واہ، وت پر اپݨے جال کھڑا ہے۔ واہ واہ۔ کجھ کا اݙرݨ جوڳا تھئے تاں، وت پر اپݨے جال کھڑا ہے۔ واہ واہ۔ فاخر ݙو جُن جیوݨ کیتے، ہائے، زندگی، ہائے، ساری ساری ڳال کھڑا ہے۔ واہ واہ واہ۔ میں ݙوہائیں دوستیں دا، اعجاز صابر، خاص کر تہاݙا، محمد علی فاخر صاحب تہاݙا وی، ڈھیر سارے محبتاں۔ تساں ساݙے چینل المنظور تے لنگھ آئے ہو، پروگرام فن اور فنکار دے مہمان بݨے ہو۔ تہاݙیاں محبتاں ہن سئیں، میں تہاݙے ݙوہائیں دا ہک دفعہ ولا چینل دی طرفوں، پوری ٹیم دی طرفوں شکریہ ادا کرینداں۔ مہربانی۔ توں نال ہوندا الواواں ہا، میں ہر کہیں کوں ݙکھلاواں ہا۔ واہ۔ میݙے وس اشفاق سحر ہوندا، تیݙا چن تے ناں لکھواواں۔ واہ واہ۔ دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دا ویلھا توڑ کوں پڄ ڳئے۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔